ميهڙ ۾ سنڌ جي سدا بهار شاعر استاد بخاري جي اٺاويهون ورسي جي حوالي سان تقريب ڪوٺائي وئي. ميهڙ پريس ڪلب جي گرائونڊ تي القاصد ويلفيئر ٽرسٽ ميهڙ پاران چيئرمين فاروق سومرو جي ميزباني ۾ تقريب ٿي. صدارت استاد بخاري ادبي ڪائونسل جي صدر شاعر تابش بخاري ڪئي ۽ خاص مهمان نوجوان اديب عطا حسين ڳورڙ هو. تقريب کي شهري اتحاد جي اڳواڻ نياز ٻرڙو، سنڌ عوامي سٿ جي مرڪزي آرگنائيزر ڪامريڊ خادم چانڊيو، فاروق سومرو، قومي عوامي تحريڪ جي مرڪزي سينيئر نائب صدر ايڊووڪيٽ منور جتوئي، شاعر امتياز عادل سومرو، شاعر سجاد يوسف سومرو، ليکڪ حبيب حضوري، مهراڻ سوشل فورم جو چيئرمين رياض چانڊيو، امتياز عادل سومرو، نياز ڀٽي، جميل مهيسر، ستار چنا، انور ڪانڌڙو، نياز جويو استاد بخاري جي فڪر، فلسفي ۽ شاعري تي خطاب ڪيو. هن چيو ته استاد بخاري قومي عوامي انقلابي شاعر هو. هن جي هر بيت ۾ سنڌ سان محبت جو درس شامل آهي. استاد بخاري پنهنجي شاعري ۾ نج عوامي لفظ استعمال ڪيا. هن چيو ته استاد سنڌ پرست شاعر هو، سندس شاعري ۾ ڌرتي سان پيار ۽ رومانيت شامل هئي. سندس شاعري سنڌ جي جھر جھنگ ۾ پڙهي، ٻڌي ۽ ڳائي وڃي ٿي. ان موقعي تي شاعر عاجز سرگاڻي، نور احمد بيباڪ جتوئي، حزب الله مهڻائي شاعري پيش ڪري داد حاصل ڪيو. نوجوان راڳي احسن سخيراڻي فن جو مظاهرو ڪيو. پروگرام ۾ سنڌ عوامي سٿ ضلعي دادو جي آرگنائيزر وريام سنڌي، ڊاڪٽر وحيد ترياڻي، نادر علي ٻرڙو، سنڌ سلامت فورم جي پروفيسر عبيدالله لاکير، ممتاز علي سومرو، آفتاب احمد چنا، شاعر محبوب ڏيپر ۽ ٻين شرڪت ڪئي.